رمضان المبارک کی آمد پر اشیاء خورد و نوش کی قیمتیں بلند ترین سطح پر پہنچ جاتی ہیں، جن پر حکومت بھی اگر کوئی ریلیف دے تو پھر بھی یہ عام حالات سے مہنگی ہی رہتی ہیں۔ رمضان المبارک کے دوسرے عشرے میں بھی اشیاء خورد و نوش کی خود ساختہ اضافے کے باعث انتہائی بنیادی ضرورت کی اشیاء کی قیمتیں یکدم آسمان کو چھونے لگی ہیں۔ بڑھتی ہوئی مہنگائی نے عام عوام کو بھی بری طرح سے متاثر کیا ہے۔ کم آمدنی والے لوگوں کی قوت خرید نہ ہونے کے برابر رہ گئی ہے۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے لوگوں کا کہنا ہے کہ پیاز 13 روپے سے 37 روپے فی کلو مہنگا ہوا، تربوز فی کلو 60 روپے، ایک ہفتے کے دوران لہسن 8 روپے سے 86 پیسے فی کلو مہنگا ہوا ہے۔ حالیہ ہفتے گھی کی قیمتوں میں بھی اضافہ ہوا ہے۔ ملک بھر میں مہنگائی دن بدن بڑھتی جا رہی ہے۔ آئے روز اشیاء ضروریہ کی نرخوں میں اضافہ کر کے عوام کی زندگی اجیرن بنا دی گئی ہے۔ لوگوں کو کسی قسم کا کوئی ریلیف میسر نہیں۔ گران فروشی کی وجہ سے غریب طبقہ بدترین استحصال کا شکار ہے۔ مروچی دال ءَ بچارئے، روگن ءَ بچارئے، اشیاء خودنوشی ءَ بچارئے کہ آسمان ءَ سر بوتا۔ اور دومی نیمگا ہمے آرت ءَ کہ آ دعویٰ کنگا انت کہ من آرت سستا کرتا۔ خاران ءِ مخلوق اے وقت ءِ تہا یک گونی آرت پہ 7000 روپیہ گرگ ءَ مجبور انت۔ اگاں آرت نہ گی، ہشکیں نان آئی زاگا را میسر نہ بی، مجبور انت، مزدوری کن انت۔ اور دومی نیمگا تعلیم ءَ را ایشی تباہ کرتا۔ پورا غریب ءِ وس ءِ کارے نے۔ غریب بغیر ایشا پنڈگ ءَ، پنڈگ ءَ نہ دئے۔ پنڈگ ءَ نہ دئے، پچے ہرچی مہنگا ہے، ہر کہ بوتی ایدان پہ گرفتار ہے۔ تو شا صوبہ حکومت ءَ شا بالا ءَ گا گزارش ہمیش کہ مہنگائی ءَ جال بکن، ایشی تھا جوانیں رولے ادا بکن۔ چی کہ غریب مردمانی کشگ ءِ معاملہ ءِ سبب جوڑ ہے۔ اے مہنگائی باز دردناکیں مہنگائی۔ غریب ءِ خاطرا مہنگائی ءِ، مروچی مہنگائی ہمے وڑ کمتر روان انت، چوشیں کہ سرمٹ سرا 950 ات، نوں 750 بوتا اور ڈالر کپت اور شاہی ظاہر ہمیش انت کہ مطلب شہباز شریف پہ ملک ءِ خاطرا باز جوان انت، پہ غریب عوام ءِ خاطرا باز جوان انت۔ اور آ ٹائم ءِ تہ نواز شریف، شہباز شریف ءِ براسا نواز شریف آ ٹائم ءِ تہ 10 ارب روپی زو پہ ڈیم میم ءِ خاطرا اے دنیا ءِ سسٹم ءَ کرتنت اور نشان داشتنت اور مچ میں دیما آتا۔ خاران کی عوام نے کہا کہ سبزیوں اور پھلوں کے نرخ نامے تو منڈیوں میں آویزاں ہیں، مگر مقررہ کردہ قیمتوں سے ڈبل قیمت پر اشیاء خوردونوش فروخت کی جا رہی ہیں، لہٰذا اس پر کنٹرول کیا جائے۔ وش نیوز، خاران۔